السلام علیکم ناظرین، اڄ میں ویڈیو بݨاوݨ کیتے جیلے وی اپݨے رقبے والے پاسے نکتھاں، میکوں ترے چھوٹے چھوہر نظر آئن۔ انہیں کنے میں پچھیمی، تساں کیا کریندے ودے وے پئے چا تے، سکول کائنی وے ڳئے، کیا وجہ ہے؟ تاں انہیں لڑکے میکوں ݙسائے کہ اڄ ساݙے سکول دی چھٹی ہئی، کرونا وائرس جݙݨ دا ہے، ہک ݙیہاڑ سکول ہوندے، ہک ݙیہاڑ چھٹی ہوندی ہے۔ تاں انہیں کول میں پچھے، تساں ان تے کیا کریندے ودے وے؟ اگر گھر ٻہہ کے تساں اپݨی تعلیم جاری رکھو ہا، اپݨا ذمہ کم پورا کرو ہا، تاں انہیں آکھے، اڄ اساں چکر لاوݨ آئے پئے چا تے، ساکوں ماکھی لاوݨ دا ٻہوں زیادہ شوق ہے۔ تاں اساں درختیں دے اتے ماکھی ݙیہدے ودے ہیں، کتھائیں ساکوں ماکھی نظر آ ڳئی تاں اساں اوکوں لہیسوں۔ تاں میں ہک چھوٹے چھوہر کنے پچھے، جیندی عمر 10 سال ہئی، میں انہیں کولوں پچھے، توں ماکھی کیویں لہیندا رہندیں؟ اوں میکوں طریقہ ݙسے کہ سب کنے پہلے میں کاٹھی دے اتے چھوٹا جیہاں کپڑا لا کے اوکوں بھا لیناں، بھا لا کے ماکھی والے پاسوں کریناں، تاں ماکھی دے اتے دھواں ویندے، دھوئیں دے بعد ماکھی اݙ پوندی ہے۔ جیلے ماکھی ساری اݙ ویندی ہے، پچھے ونڄ کے اساں ماکھی کوں لہا گھندے ہیں۔ او مانا جیڑھا سرائیکی دے وچ مانا اوکوں آہدن، او مانا لہا گھندے ہیں۔ ان نال اے ہے کہ ساکوں ماکھی لڑدی وی نہیں اور اساں ماکھی لہا گھندے ہیں۔ تے ناظرین، میں اوں چھوٹے بچے کنوں پچھے، میں کہ تیکوں اے کرݨ دا شوق تھئے کہ توں ماکھی لہا گھنسیں یا ماکھی نہ لہا گھنسیں؟ تاں اوں میکوں ݙسایا کہ میݙا ابو جیڑھا ہے ماکھی لہیندا ہئی، تاں میں ماکھی انہیں کوں ݙیکھ کے سکھیمی۔ تاں میݙی عمر 10 سال ہے، لیکن میں ماکھی بغیر کہیں ݙر دے لہا گھنداں۔ تاں تساں وی اگر کݙیں ماکھی لہاوݨی ہووے، کوئی چھوٹی ماکھی ہووے یا وݙی، پہلے دھواں لایا کرو، دھوئیں دے بعد تساں ماکھی اوں ویلے لہائی کرو، جیلے ݙٹھا کرو ساری ماکھی اتوں تے اݙ ڳئی ہے۔ اگر تساں میݙے چینل کوں اڄاں تک وی سبسکرائب نہیں کیتا تاں میݙے چینل کوں سبسکرائب کرو، نال ہی بیل آئیکن کوں پریس کر گھنو تاکہ میݙے چینل دے اتے جیڑھی وی ویڈیو آوے او تہاݙے تک پہنچ سڳے۔ تاں ایں وقت زبیر اقبال کوں ݙیو اجازت، اللہ حافظ۔